بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 21 تاریخ ذی الحج دی، 7 تاریخ ہے جون دی تے 25 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ساݙے وسیب دا الاوݨا بندہ ہے سیف اللہ لشاری، او مصیبت وچ پھسیا پئے۔ اوندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں میں۔ اوندے علاوہ میݙے وسیب دے ݙو ݙکھ ہن، ہک سانحہ تھئے شادن لنڈ دے وچ، ٻیا ہک تربت بلوچستان دے وچ سانحہ تھئے۔ میں الیساں انہاں دے اتے، الاوݨ ساݙا حق بݨدے، کوئی سݨے یا نہ سݨے۔ تے وسیب دے ٻہوں سارے دوست اے وی شکایت کریندن ساݙے نال کہ تساں سئیں کوئی مثبت چیزاں، خوشی آلیاں، اچھاں ڳالھیں نیوے کریندے۔ میں گزارش اے کراں کہ اچھا ہوسی۔ اساں ہیں معاشرے دا عکس پیش کریندے تہاݙی خدمت اچ، او جیہو جیہاں ہوسی اوہو جیہاں ݙکھلیسوں تہاکوں۔ اے نہیں تھی سڳدا کہ کوڑی گولی دے اتے اساں کھنڈ لا کے تہاکوں کھوا تے ݙیوں، او ہووے کوڑی۔ لیکن ویڈیو دے آغاز کنے پہلے میں ہک ٻئی ڳالھ کرݨ چاہنداں، او اے ہے کہ کل میں تجرباتی طور دے اتے اردو دے وچ ویڈیو بݨائی ہے۔ ایں ویڈیو دے اتے سب کنے زیادہ کمنٹ ہن اور ہر کمنٹ دے وچ اے آکھیا ڳیا سی تساں سرائیکی وچ ویڈیو بݨائی کرو۔ سرائیکی میری ماں ٻولی ہے، میکوں پیاری۔ میں تاں شاید سرائیکی دے وچ ڳالھ کر یا سمجھا وی سڳداں بہتر طریقے دے نال۔ اردو وی ساݙی قومی زبان ہے، لیکن جیڑھے لوگ ساݙے نال جڑے ہوئے ہن، او شاید ایہو کجھ پسند کریندن کہ اساں سرائیکی وچ گفتگو کروں۔ ٹھیک ہے سئیں، سرائیکی زندہ باد، انشاءاللہ اساں اپݨے ہوں پیٹرن دے اتے جیڑھا ول آئے ہیں، تہاکوں مبارک ہووے، کیونکہ اساں تہاݙے نال سوہݨے، تہاݙی ڳالھ نہ منیسوں، ساکوں رنگ کیا لڳسی۔ ہݨ میں ڄلداں اوں ڳالھ آلے پاسے۔ پہلے ڈسکس کریندوں سانحہ شادن لنڈ۔ 3 جون کوں شام کوں 5 وڄے دے قریب آندھی آندی ہے۔ آندھی بڑی شدید ہئی، خطرناک ہئی، نقصانات وی تھئن، تہاکوں حال وی ݙتا ہاسے۔ اوں آندھی دے نتیجے دے وچ ہک گھر دی دیوار ڈھاندی ہے۔ اوں دیوار ڈھاہݨ نال ملبے دے تلے ترائے آدمی جیڑھے ہن، او دب ویندن۔ ݙو آدمی معمولی زخمی ہن، انہیں کوں بچا گھدا ویندے، یعنی تھوڑا ٻہوں زخم ہوندن۔ ہک ٻال ہے 2 سال دی، 2 سال تے 1 مہینے دی۔ وجاہت علی دی بیٹی ہے، اوندا ناں ہے آمنہ۔ اونکوں سر دے اتے سٹ لڳدی ہے، سر کنے بلیڈنگ شروع تھی ویندی ہے۔ آر ایچ سی سینٹر شادن لنڈ، یعنی رورل ہیلتھ سینٹر، اتھاں ٻال کوں چا ویندن۔ ٻال کوں جیلے چا ویندن، اتھاں نہ بجلی ہے، نہ انہیں آکھیا اساں کنے برنولا ہے، نہ کوئی آکسیجن کٹ ہے۔ ہک لیڈی ڈاکٹر موجود ہے تے ہک کوئی کمپاؤنڈر کھڑا ہے۔ انہیں 40 منٹ مسلسل کوشش کیتی ہے کہ ٻال کوں برنولا لڳے تے اساں کوئی ڈرپ یا کوئی دوا جیڑھی او ݙے سڳوں۔ 40 منٹ دے دوران انہیں کوں برنولا نہیں لڳا۔ بالآخر ورثا جیڑھے ہن، او شودے ٻال دی حالت کوں نہ ݙیکھ سڳدے ہن۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، سر دے وچوں مسلسل خون وہندا پئے ٻال دا۔ کوئی کیویں برداشت کر سڳدے اس سچویشن کوں؟ اللہ ڄاݨے انہیں کار کرائے دی کیتی ہے، اللہ ڄاݨے انہیں دی کار اپݨی ہے یا کہیں رشتے دار دی ہے۔ اوندے اتے ٻال کوں چا کریں بالآخر او ڈیرہ غازی خان واسطے روانہ تھئن۔ لیکن المناک ڳالھ ہے کہ او ٻال دے نزدیک اللہ کوں پیارا تھی ڳئے، یعنی بے بہا خون وہہ ڳئے، اوندی کوئی ایہا نہیں تھی سڳی ٹریٹمنٹ، اونکوں کوئی فرسٹ ایڈ نہیں مل سڳی، او ٻال جانبر نہیں تھی سڳیا۔ پاکستان دے وچ بے شمار مسائل ہن، بے شمار۔ انہاں تے ڳالھ کرݨ ٻہوں تاں وقت اساں کنے جیڑھا نا، او تھوڑا تھی ویسی۔ اے حکمران ہن جیڑھے، میں حیران ہاں، اے ٹس کنے مس نہیں تھیندے۔ ہݨ اگر اساں آکھوں کہ اے حکمرانیں دی نااہلی ہے، تاں کجھ لوگ ناراض تھیوݨ پئے ویسن، سئیں ایندے وچ حکمرانیں دا کیا قصور ہے؟ سئیں، تساں عوام کوں جیڑھا ہے نا، گراس روٹ لیول they اتے فیسلٹیز ݙیو۔ تساں آپ جیڑھے ویلے کہیں دورے دے اتے یا کہیں جاہ دے اتے نکلدو، تہاݙے نال ایمبولینس ہی نال ہوندن، تہاݙے نال بم ڈسپوزل سکواڈ ہی موجود ہوندن کہ بھئی اللہ نہ کرے کوئی مسئلہ یا وادھا گھاٹا تھی ویندے۔ تساں عوام کوں ہیں کسوٹی دے اتے نہیں رکھ سڳدے۔ انسان دے وچ فرق اللہ تبارک و تعالیٰ نے بالکل کائنی بݨایا۔ جیجھا میں ہاں، جیجھا میاں نواز شریف ہے، جیجھا تساں ہو، اوہو جیہا میاں شہباز شریف ہے۔ امپارٹنس آف لائف سیم ہے، کوئی فرق ہی کائنی ایں چیز دے وچ۔ تے انہیں دے واسطے اتنی مراعات دستیاب ہن، اساݙے واسطے کائنی مراعات دستیاب۔ اوں ٻال دے ماء پیو کنے پچھو کہ او ٻال کتنی پیارا ہا انہیں کوں۔ انہاں دے دل دے اتے کیا گزری ہوسی، جیلے انہاں دے ہتھیں دے وچ اوں ٻال نے دم ݙتا ہوسی۔ ایندے جیڑھے جیڑھے ذمہ دار ہن، انہیں ساریاں کنے قیامت والے ݙینہہ ایں خون دا حساب گھدا ویسی۔ بے شک ہݨ کوئی ایہا کائے نہیں، اندھیر نگری ہے، تہاکوں کوئی نہیں پچھ سڳدا، تہاکوں کوئی نہیں آکھ سڳدا۔ لیکن اساں غریبیں دا ایہو آسرا ٻہوں ہے کہ قیامت والے ݙینہوار تاں ساکوں انصاف ملسی۔ اللہ تبارک و تعالیٰ اوں ٻال دے ورثاء کوں صبر ݙیوے۔ ہݨ ہک ݙوجھی ٻہوں وݙی، جیڑھی ہے نا، افسوسناک خبر، او میں تہاکوں اے ݙیندا پیاں کہ اے نوجوان ݙیہدے پیو، ایندا ناں ہے کلیم اللہ۔ اے سرائیکی وسیب دا نوجوان ہے، میانوالی دے علاقے دا۔ اینکوں تربت بلوچستان دے وچ ایز اے سرویئر کم کریندا ہا۔ اتھاں بلڈنگ وغیرہ جے او اے بݨیندن، اتھاں اے ایز اے سرویئر کم کریندا ہا۔ اے اپݨا فیلڈ دی ڈیوٹی تے ہا، جیڑھا ایندا کم ذمے ہا، او کریندا ودا ہا۔ دہشت گردیں آ کریں اینکوں گولیاں مار کریں شہید کر ݙتے۔ قصور ایندا کیا ہا؟ اے سرائیکی ہا۔ قصور ایندا ٻیا کوئی کائنا ہا۔ اے اپݨا کم کریندا ودا، گزران کریندا ودا۔ متعدد دفعہ آکھیے سے کہ جیڑھے اے لوگ ہن، اے کیا اثر انداز تھی سڳدن ملکی پالیسیاں دے اتے، تاں تہاݙے واسطے مسائل پیدا کر سڳدن۔ کوئی گھوٹے والا ٻیٹھے، تساں مار ݙیندو ونڄ کریں، کوئی سلھیں دا اساری والا مستری ہے، کوئی کاریں دا مستری ہے، کوئی ڈینٹر ہے، کوئی موچی ہے، کوئی نائی ہے، تساں ہنیں کوں ونڄ کریں مار ݙیندو۔ صرف ہیں بنا دے اتے کہ اے پنجاب دن، ولا خصوصاً اے سرائیکی وسیب دے ون۔ جیڑھے اتھوں دے ہن سر پھر والے لوگ، جیڑھے ہن گودے، جیڑھے ہن وݙیرے، جنہیں تہاکوں محروم رکھے تہاݙے بقول۔ حالانکہ اے محرومی والا کوئی چکر ہی کائنی، ایندے مقاصد ہی کجھ ٻئے میں سمجھداں۔ تساں انہیں دے در تے ترکا مریندو، انہیں دے در تے ٻہاریاں ݙیندو، انہیں کوں تے آہدے کشا کن وے۔ تہاکوں ایزیلی ہک جیڑھا ہے نا مزدور ہتھ دے وچ آ ویندے، ہوں کوں پکڑ کریں مسل ݙیندو۔ اے تساں فوٹو دے وچ ݙیہدے پیو، ایں نوجوان دے ݙو ٻال ہن، چھوٹے چھوٹے ٻال۔ انہاں دا کیا بݨسی؟ قیامت والے ݙینہہ ایہے تہاݙا دامن پکڑیسن۔ فی الحال تہاݙے ہتھ وچ اسلحہ ہے، فی الحال تہاݙے دماغ وچ شرارت ہے، تساں کرو، تساں گھر اڄاڑو، تساں لوگیں دے سہاڳ کھسو، تساں مائریں دیاں گوداں اڄاڑو۔ لیکن میں جیویں پہلے آکھ ڳیاں، اساں غریبیں دے کولوں واحد سہارا ایہو ہے کہ قیامت والے ݙیہاڑے تساں کنے انہاں دا حساب گھدا ویسی۔ میں ہݨ ڄلداں تریجھی ڳالھ دے پاسے۔ سیف اللہ خان لشاری، میری ملاقات ہے، اچھا آدمی ہے اور اونکوں اللہ تبارک و تعالیٰ نے ڳالھ کرݨ دی صلاحیت ݙتی ہے۔ او الیندے جیڑھے ویلے بس او الا سڳدا ہے، منݨ مراد ہے۔ باقی جیڑھا ہے نا، اے خوار زار ہے جیڑھا، اے صحافت والا یا میڈیا والا، اے بڑی اوکھی چیز ہے، اے ہک سمندر ہے۔ میں اوں انسان کوں کامیاب سمجھینداں جیڑھا او ایں سمندر وچ پیٹھے اور امن امان جیڑھا ہے نا کنارے دے اتے پہنچے، وگرنہ ایندے وچ ٻہوں سارے گھمݨ گھیر آندن، غوطے آندن انسان کوں، ٻہوں ساریاں تکلیفاں مشکلات آندیاں۔ میں سیف اللہ دی ڳالھ نہیں ٻیٹھا کریندا، کوئی وی بھرا ہے میݙا، او اے نوٹ کر گھنے کہ دامن بچا کے چلو۔ اساں بعض اوقات جنہیں لوگیں دے واسطے گفتگو کریندے پوندوں، انہیں دے مسئلے دے واسطے، انہیں دے حق دے وچ ڳالھ بات کریندے پوندوں، جیڑھے ویلے اوکھا مسئلہ آندے، اوہے تہاݙے واروں نہیں تھئے کھڑے ہوندے، تساں کلھے کھڑے ہوندو۔ سیف اللہ خان نال ایہو جیہاں کوئی مسئلہ تھئے۔ میں ذاتی طور دے اتے انہاں نال رابطہ کیتا ہے، لیکن او میکوں ݙسے کہ مسئلہ ہا تھوڑا جیہاں، او الحمدللہ ہݨ ٹھیک تھی ڳئے، حل تھی ڳئے۔ او لکھدا وی پئے فیس بک دے اتے کہ میں معاملات ہن تھوڑے ٻہوں، مشکلات ہن، میں انہیں کوں کلیئر کر کے ہݨ خیر خیریت نال گھر پہنچ ڳیاں، میں خیر صلا دے نال ہاں۔ لوگ سیف اللہ دے واسطے آواز ہی اٹھیندے پن، میں ہی اٹھیندا پیاں کہ اگر اوں کجھ نہیں کیتا، تے ایویں کہیں کاوڑ کڈھݨ دے واسطے اوکوں خراب نہ کرو، اوکوں ذلیل نہ کرو۔ ساݙے وسیب دے وچ الاوݨ والے لوگ ٻہوں گھٹ ہن۔ اگر انہیں کوں ضائع کر ݙیسو، اگر انہیں کوں ایویں دبا ݙیسو، تاں ولا اساں جیہے مجبور لوگ، مفلس لوگ، نادار لوگ، انہیں دا کیا بݨسی؟ انہیں دے واسطے کون الیسی؟ ڳالھ کون کریسی؟ ساݙے مسئلے وݙے لوگیں تک پچیسی کون؟ اللہ تعالیٰ سیف اللہ خان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں سارے لوگیں کوں وی اللہ تعالیٰ سلامتی نال رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔